السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تہاݙے تے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 76۔ دوستو، ماشاءاللہ ساݙے کول ایسے شاعر موجود ہن، جیویں درد والے شاعر، انہاں دی آواز اتنا پیاری مٹھی ہے کہ ایسی درد والی آواز ہے نا، جس ٹائم اے شعر سݨویسن، ݙوہڑے ماہیے سݨویسن، یقین کرو تساں خود ہی رووݨ پئے ویسو۔ تاں ماشاءاللہ ساݙے کول ہݨ ٹائم موجود ہن ساݙے ایسے مٹھے بھرا شاعر، جنہاں کوں ݙوجھی دفعہ اگر گھروں دال منگن تاں ݙوجھی دفعہ انہاں کوں گھروں دال تک نہیں ملدی۔ تے سئیں دوستو، جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی نال سبسکرائب کر گھنو، اوندے کنے بعد ول کریندے پئے مزیدار ویڈیو شروع، بلکہ انہاں کول اساں سݨنے اڄ شعر و شاعری، غمگین شعر و شاعری۔ دوستو، اڄ انہاں دی آواز سݨسو اور تساں لازماً کمنٹ سے لازماً ݙسیسو کیا اے ماشاءاللہ اتنا وی آئی پی شاعر ہن، آواز انہاں دی مٹھی پیاری ہے یا کائنی، کیونکہ نال دے میرے پڑوسی ہن، اظہر بھائی انہاں دا ناں ہے، تے اساں وی آئی پی کنٹینٹ گھن تے آندے پئے ہیں۔ ماشاءاللہ وی آئی پی زبردست، ٹک ٹاک تے بڑے فیمس ہن۔ ہک غربت ہے، ݙوجھا مونجھ تیݙی، مچ ڳئن گڑدھال آ ݙیکھ تاں ونڄ۔ ہائے ہائے، کیا بات ہے۔ تیݙی مونجھ کنوں ساݙا مردے مال آ ݙیکھ تاں ونڄ۔ کیویں نبھدی پئی اے ٻاجھ تیݙے، ہے کتواں سال آ ݙیکھ تاں ونڄ۔ ہن فاخر چھیکڑی ساہ میݙے۔ ہن فاخر چھیکڑی ساہ میݙے۔ ساہ میݙے۔ ہے بچݨ محال آ ݙیکھ تاں ونڄ۔ زندگی دی خیر ہووی۔ ہک سیف اللہ سیفل دی ہک غزل دے ݙو ٹوٹے سݨویساں۔ سیف اللہ سیفل دے؟ جی ہاں۔ اچھا۔ تے اڄ تاں جذبات تیݙے جھلیندے نوھی۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے سر۔ ݙو دوستیں دے بارے لکھے سی، کیڑھے نویں نویں یاری۔ اڄ تاں جذبات تیݙے جھلیندے نوھی۔ ہاں، کیڑھے نویں نویں یاری لیندے ودے ہن نا۔ اڄ تاں جذبات تیݙے جھلیندے نوھی۔ پہلے سݨ، نویں نویں کیڑھے یاری لیندے ودے ہن نا۔ ہݨ ایں واسطے شعر ہے، کیڑھے نویں نویں یاری لیندے ودن ہک ٻئے نال۔ ٹھیک ہے۔ تے یاری لویندی ہے تے ول نبھیندی وی ہے۔ نبھیندی وی ہے، نبھیندی وی ہے۔ نبھیندی وی ہے۔ یاری لاوݨ سوکھا ہے، نبھاوݨ اوکھا ہے۔ نبھاوݨ اوکھا ہے، واقعی صحیح ڳالھ ہے۔ آکھے سی اڄ تاں جذبات تیݙے جھلیندے نوھی۔ ہائے ہائے۔ سوچ متاں کل کوں توں پچا نہ سڳیں۔ پچا نہ سڳیں۔ تیں تے پہرا ہووے گردش وقت دا۔ دل تاں آکھی مگر میݙو آ نہ سڳیں۔ روݨ ہنجھ دی اکھیں کوں وی لڳدی اے چن۔ ہائے ہائے۔ متاں صدمہ ہنجھوں دا پچا نہ سڳیں۔ پہلے ونڄ کے کہیں کولوں پیار دے پندھ پچھ۔ بار بھاری ہوندن متاں چا نہ سڳیں۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا۔ اور شوق دیاں ونگاں سانول توں پیندا تاں پئیں۔ کل کوں سیں ہووے ٻانہہ ول توں روسیں تاں نہ۔ ہائے ہائے۔ ہووے پابندی تیݙے لبیں تے نہ گھنݨ ݙیون میݙا ناں ول توں روسیں تاں نہ۔ ول توں روسیں تاں نہ، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ جی میں۔ اور اے دلیں دا سودا ہے، کوئی گومیں دا نہیں۔ اور اے دلیں دا سودا ہے، کوئی گومیں دا نہیں۔ ساݙا دل ہے، کوئی سودا بازاروں تاں نہیں۔ تیݙا دل منے پیار دی سانجھ رکھ۔ اساں دلیں گھنݨ دے وپاری تاں نہیں۔ جی میں۔ جݙاں تیکوں میݙا یار لوک آکھسن، پچھیں ٻدھل ہوسیں، حالے یاری تاں نہیں۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ کیا بات۔ آکھے سی ٻہوں اوکھن سفر محبتاں دے، لڳ ویندن گھر سڄݨاں تے۔ لہو جگر دا ݙیوݨا پئے ونڄیندئی کئی واری پیار دے ناں تے۔ دھپ جھل کے اظہر لحظے دی، ساری عمر ٻہیجے چھاں تے۔ سونا ڳلدے پوند کٹھالیاں وچ، مشورہ سݨ، سونا ڳلدے پوند کٹھالیاں وچ، تاں لوڈ کریندے ہاں تے۔ آکھیس میݙی شوق سنگت دے مک ڳئے ہن، رہے اݙݨ دے قابل پر نہیں۔ میں تے غربت ویکھ کے کنڈ کر ڳئے، ریہا کول میرے جو زر نہیں۔ زر نہیں۔ اڳے ریہا کول میرے جو زر۔ زر نہیں، بے شک۔ تے اڳے سنگتاں نال آباد ہاسے۔ اڄ اپݨی آپ خبر نہیں۔ گھر اظہر لٹایا ہے سنگتاں وچ، میں گھر نوں سمجھیا گھر نہیں۔ جیویں، جیویں آخری، توں آخری، تیرے بعد قیامت ہے۔ اندھارا ہے۔ اندھارا ہے۔ اندھارا ہے۔ سوجھلا کہیں نہیں۔ ہاں۔ کھڈے ہیں۔ زلزلے ہن۔ زلزلے ہن۔ ہاں۔ پہاڑ ہن، طوفان ہن۔ ایسا شہر ہے توں، تیرے بعد ہے اندھارا ہوں۔ اڳے ہک بندے آکھے، پر بعد گھلے سی میکوں ٹکا کر۔ اچھا، خدا حافظ دوستو، سڄݨو۔ اچھا، سئیں کہ اس ویلے شام the time تے اظہر بھائی وی مصروف ہن، وے کنے تھوڑا جیہاں بس ݙو چار شعر سݨوینے ساکوں، تے انہاں دی کمال مہربانی، اتنا ٹائم گرمی بلا ہے، گرمی بلا ہے، تاں ساݙے علاقے لائٹ بڑا پریشان کیتی کھڑی ہے۔ تے اگر نیکسٹ ٹائم تساں ول وی آکھسو تاں نیکسٹ ٹائم انشاءاللہ تہاکوں نا شعر و شاعری وغیرہ سݨے، تساں کمنٹ سے لازماً ݙسیسو۔ تے ہیں ٹائم ویڈیو دا کریں پئی اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاکوں جلدی نال مل سڳے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم۔ اللہ حافظ۔ لائک تے سبسکرائب لازماً کریسو، شیئر وی کریسو۔ قربانی کیتی نے۔ قربانی؟ ہک قربانی او ہوسی نا جانور کوں ہݨ، ہک اے ہوسی کہ بھٹی کوں تیرا لائک کرݨا۔ بھٹی کوں نا، بھٹی the channel.